پی پی سینئر نائب صدر عبدالحمید پنهور جون ميرپور ساڪرو ۾ تعزيتون. فقير محمد ڪنڀر جي ماءُ ۽ سينئر صحافي عمر ڪنڀر جي ماسي جي فوتي وڃڻ تي ساڻس تعزيت ڪئي، جتي 7 جي تعداد ۾ ڪنڀر برادري جي نوجوانن سان ڳالهائيندي چيو ته پنجي بچن کي پڙهايو، ڪنڀر قوم صدين کان ثقافت ۽ پرامن قوم رهي آهي. اعجاز يوسف ڪنڀر، امڪان ٽي وي، ميرپور ساڪرو. امکان ٹی وی جے یوٹیوب چینل جا ویڈیوز اے نوٹیفیکیشن حاصل کرن لائے اساں دے چینل کے سبسکرائب کریو اے بیل آئیکن دبائن نہ وساریو.